اتش بايلوري اور هيليكوباكتر بايلوري باي دكتور شريف حامد المسلمي. النهارده هنتكلم عن اتش بايلوري او ميكروب المعده، وهنتكلم عليه لان هو الاعراض بتاعته بتتشابه مع امراض تانيه، ففي الاول ما بتشخصش على طول. طب ايه هي الاعراض بتاعته؟ هي الاحساس بالانتفاخ، ممكن الاقي نقص وزن غير مبرر، صعوبة في البلع، ممكن عملت تحليل انيميا او صورة دم الاقي الانيميا بتاعتي عالية، الاقي دم في البراز، واعمل التحاليل التانية بتاعت الامراض التانية ما الاقيش ان في امراض، فده يوديني على طول للاتش ايه بايلوري. هليكوباكتر بايلوري اتش بايلوري is a gram negative spiral bacteria which is present in about 50% of the global population that does the infection in the stomach. الاتش بايلوري هي عبارة عن gram negative bacteria بتبقى شكلها حلزوني، تقريبا في نص الاشخاص اللي في العالم بيصابوا بالبكتيريا دي. This germ can enter your body and live in your digestive tract. After many years, they tend to source ulcer in the lining of your stomach or in the upper part of the small intestine. For some people, an infection can lead to stomach cancer. البكتيريا دي دايما بتعيش في البادي او بتعيش في الجسم، بتعيش فين؟ في الجهاز الهضمي، وتؤدي الى طرحة في المعدة، وفي بعض الاشخاص ممكن تؤدي الى سرطان في المعده. How the infection of H. pylori occur? It may spread by unclean food and water contaminated by H. pylori or through contact with an infected person's saliva and other body fluids. ازاي انا اتصاب بال H. pylori؟ ده عن طريق الاكل او الميه المش نضافه. عن طريق ازاي؟ عن طريق ان الاكل او الميه اللي مش نضاف. بالنسبه للاكل، الراجل اللي بيحضر الاكل يكون مصاب بالاتش بايلوري، او عن طريق الميه حد مصاب وشرب الميه وانا شربت وراه. فالاصابه مينلي او الاثريه عن طريق الاكل والشرب اللي مش نضاف. هاو الاتش بايلوري ادابت in the stomach. الاتش بايلوري has a urease enzyme to protect it from gastric acid and also to gastric mucosa injury through converting the urea into ammonia and carbon dioxide. الاتش بايلوري invading the lining of the stomach and producing a cytotoxin termed baculating cytotoxin A and thus lead to ulcer formation. Also, الاتش بايلوري has a spiral shape and flagella which facilitate its movement freely in the stomach. الاتش بايلوري او ميكروب المعده بيعيش في المعده، وبيقدر ان هو يستحمل حموضه المعده، وهو الشكل الحلزوني بيبقى عنده فلاجيلا بيقدر يتحرك، وبعدين بيسيب جدار المعده، وفي النهايه ممكن يعمل قرحه في المعده. Symptom of H. pylori. Most people with H. pylori don't have any symptom until the infection leads to an ulcer. The symptom may include abdominal pain, especially when the stomach is empty at night or a few hours after meals. The pain may come and go. Eating or taking antacid drug may relieve this pain. Also, number of other symptoms can be seen with H. pylori infection, including feeling bloated, nausea, fever, lack of appetite or anorexia, unexplained weight loss, trouble swallowing, anemia, blood in stool. However, these are common symptoms that could be caused by other conditions which lead to misdiagnosis with other disease. أعراض الـ H. pylori ممكن ألاقي ألم في المعدة، بالذات لما المعدة تبقى فاضية بالليل، أو ساعات بعد الافتر ميرز او افضل الغداء، بعد 3 ساعة بعد الغداء
والألم بيروح ويجي مع الأكل، الألم بيروح، أو آخد أنتي أسيد دراجز ممكن يخفف الألم شوية. مع العرض الألم اللي في البطن ممكن هلاقي إحساس بالانتفاخ، ممكن ألاقي سخونية، ممكن ألاقي الويت لوس أو الوزن بيقل، أو مش قادر يبلع، أو في أنيميا، أو ألاقي دم في البراز، أو فقدان الشهية. ومعظم الأعراض دي بتتشابه مع أمراض تانية، فده اللي يؤدي إلى إيه؟ ميس دايجنوزيس، أو اللي أنا بخطأ في التشخيص في الأول بالأمراض التانية. Diagnosis of H. pylori. First test is a blood test. Will be used to look for antibodies against the H. pylori. This is only helpful if you have ever never been treated for H. pylori before. Second test is a stool test. A stool sample may be needed to check the signs of H. pylori in your feces. A breath test. If you have a breath test, you will swallow a preparation containing urea. If H. pylori bacteria are present, they will release an enzyme that breaks down this combination and will release carbon dioxide, which a special device then detects. And endoscopy. If you have endoscopy, to inspect any abnormal in the stomach. ازاي اشخص ال H. pylori؟ عن طريق اختبار الدم، او اختبار البراز، او اختبار النفس، او عن طريق الاندوستوبي اللي هو المنظار. اهم تيست عندي اللي هو الستول تيست، لان هو الستول تيست ده هو اللي بيبين اذا كان فيه اصابه حاليه ولا مفيش اصابه حاليه، لان انا بدور في الستول تيست على الانتيجين، بدور على الاتش بايروري نفسها. اما البلاد تيست فانا بدور على الانتي بودي. مثال على ده ان لو واحد اصيب بالاتش بايروري وخد علاج، هلاقي عنده يديني بوزيتيف او ايجابي في البلاد تيست، يقول البلاد تيست يقول لا هو في ايه انتي بوديز ضد الاتش بايروري. فالانتي بوديز اتش بايروري، اختبار الدم ده بيبقى مفيد لو انا ما خدتش قبل كده او اتعالجت من الاتش بايروري. لكن اهم تيست يقول لي ان في اتش بايروري او ما فيش اتش بايروري هو اختبار البراز، وانت عن طريق اختبار النفس كمان، وعن طريق المنظار اشوف في قرحه في المعده ولا ما فيش قرحه في المعده. تريتمنت اوف اتش بايلوري: كلاريثروميسين، بروتون بامب انهبيتور، مترو النيدازول، اموتساسيلين. علاج الاتش بايلوري: كلاريثروميسين او بروتون بامب انهبيتور او مترو النيدازول او الاموتساسيلين. طبعا لازم استشاره الطبيب، نروح لطبيب بعد ما اعمل اختبار الاستول او البراز ويطلع لي بوزيتيف، لازم اروح للدكتور عشان يديني علاج للاتش اي بايلوري. Prevention of infection with H. pylori. Washing the hands are critical to prevent the contamination of H. pylori infection. Washing the hand before eating or preparation of food. Not using the same toothbrush or cloth, not putting the material which belonged to babies into the mouth. Test of H. pylori in food handler. ازاي اعمل بريفنشن؟ ازاي احمي نفسي من الاتش بايلوري؟ لازم اغسل الايدين قبل الاكل او تحضير الطعام. عدم الاكل من بره. بالنسبه للاطفال، ما استخدمش الماتيريالز اللي انا بستخدمها لنفسي، استخدمها للاطفال. طبعا اختبارات لازم يتقبل اختبارات في المطاعم للناس اللي بتحضر الاكل اذا كان عندهم الاتش بايلوري ولا ما عندهمش الاتش بايلوري. Thank you. شكرا.